Salam alaikum mes chers élèves, j'espère que vous allez bien. Centre l'horizon ولا مركز الأفق مازال كيكمل معاكم حصص الدعم عن بعد. الكلام ديالو الآن اليوم إن شاء الله عندنا حصة مع الثالثة إعدادي troisième année كوليجيال سولون المانيير سكولير باسخال اللي كنخدموا به من بداية السنة هنايا في منطقة بن سودة. والآن غادي ندوز معاكم فين بقينا في لي كور دو سوتيان ديالنا وفي المانيوال ديالنا. بقينا في لاباج 168. دونك بقينا بالضبط في الشيت سيتياسيون فينال دو لا نوفيل. دونك كما كان محدد دوزيام سيمستر كانت عندنا لا نوفيل بوليسيير اللي من خلالها تعرفنا على بزاف ديال لي مو فوكابولير دو لا نوفيل دو كريم. داكوغ شفنا كريم شفنا جوندارم بوليسيير لا فيكتيم دونك بيستولي بال plusieurs mots qui nous ont enrichi notre vocabulaire de français في لو تيم ديالنا اللي هو بوليسيير. دونك في النوفيل بوليسيير كنا بديناها قلنا بان النوفيل بوليسيير مكتوبه بواحد الشيما اللي هي شيما نيجاتيف. هاد الشيما نيجاتيف سو كومونس با سيتياسيون انيسيال élément perturbateur péripétie et le dénouement ou bien le chute. Donc la chute et situation finale. Donc finalement وصلنا لا chute اللي هي situation finale de la nouvelle. وهنا يبداو لنا لا chute بواحد لي زيماج وباش شويه عطاونا غوفلي دو كوا ولا سينيفيي ولا ماذا تعني هاد لا سيتياسيون فينال. دونك هنا عندنا بليزيور زيماج. عندنا ليماج الاولى هنايا بحال واحد البريزون كريمينال ولا سوسبي مينوتي افيك دي مينوت بيان. هنايا لونكيت ولا لانتروغاتوار. ici عندنا نقدروا نقولوا دي بوليس سيانتيفيك دون لا سين دو كريم. هنايا عندنا شي واحد ميت نقدروا نقولوا لا فيكتيم. ici واحد لا رue pendant la nuit ولا كارتيer كالم عندنا باين فيه والو. هنايا ما شفناش لو فيزاج ولكن اللبسه ما كتبينش انه بوليسيي. داكور اون بو دير ان كريمينال ou bien un voleur ou bien un suspect avec ou bien مجرم donc avec pistolet. Donc عندنا هنايا première question choisir un titre pour chaque image. Donc كما قلت انا نقدروا نقولوا ici en enquête la victime criminel signe de crème avec des polices scientifiques un quartier calme وتعطي كل حاجه الاسم ديالها. دونك شنو قلنا شيما نيجاتيف سي كومونس بار سيتياسيون انيسيال اللي كيكون فيها كيعطيونا فيها le temps le lieu donc les indicateurs de temps et de lieu bien sûr. et puis كيكون عندنا فيها aussi واحد description vestimentaire ou la description morale physique ديال les personnages principaux وكيكون عندنا فيها واحد الكالم و l'équilibre. puis كيجي l'élément perturbateur قلنا qui casse ou là qui déclenche l'histoire. Puis les péripéties ce sont plusieurs événements et actions résulte l'innatija على l'élément perturbateur. Et puis le dénouement ou la solution, la fin. Donc كل histoire ou la nouvelle ou la roman ou la conte il se termine par واحد chute واحد situation finale soit heureux soit malheureux. Donc حنايا في لا نوفيل بوليسيير ديالنا وصلنا سيتياسيون فينال. دونك هنايا عطاونا نرتبوهم لي زيماج. دونك عندنا باغ اكزومبل ليماج ديال سيتياسيون انيسيال نقدروا نقولوا ليماج 5 حيت واحد الكارتي لي كالم ها هو بوندون لا نوي ها هو لو سوار عطاونا لو طون هو لو سوار عطاونا لو ليو هو الكارتي عطاونا لو كالم هنايا. داكور نقدروا نقولوا هذه سيتياسيون انيسيال. ليماج ديال ليليمون بيرتورباتور نقدروا نقولوا 4 et 6. علاش 6 هنا عنده البيستولي دونك 4 لا فيكتيم. دونك عندنا واحد ديكلونج ليستوار كما شفنا الفريد ديال ديبار كان
واحد الميدسان شيروجي اللي غادي في الطريق وكان بغويه وكان كالم وجونتي وهاد البيرسون كان عنده بليزيور زامي اللي كيبغيوه وكان في الكارونتين كلها ديسكريبسيون وبي واحد لو مومون كانت معاه واحد البيرسون اللي كان معاه بواحد سيلويت فاغ وكان شويه ميستيريو داك البيرسون واللي كان عطاه واحد لامبريسيون الفريد قبيح داكو دونك لا ميم شوز هنايا 4 6 نقدروا نقولوا لي مون بيرتورباتور حيت عطاتنا لا فيكتيم بو يمشيو لي بيريبيسي هما الاحداث اللي غادي يدورنا هادشي نقدروا نقولوا دو لي بيريبيسي دو نقدروا نقولوا 3 علاش 3 هي السين دو كريم كاينين لي بوليسيي كاينين لو ميدسان ليجيست كيكونوا لي انسبكتور بور شيرشي كيلكوز انديس و كيلكوز امبرانت بور تروفي فاسيليتي ولا اورينتي فير لو كريمينال هنايا عندنا لو سوسبي دونك ديال ديبار كيكون غير سوسبي غير مشتبه به من بعد عاد كيولي كريمينال حتى كتثبت الجريمه عليه داكو هادشي متفقين عليه نقدروا ناخذوا 2 و 3 نكتبوهم هنايا غنشوف واش عندي شي ستيلو هنايا ها هو ستيلو دونك انا نجاوب رابيدمون ايسي جو بي écrire 5 هنايا 4 6 هنايا 3 2 اي بوي دينيومون هو شدينا المجرم هي نعطيوها 1 دونك انا نبين لكم في الكاميرا شويه ça marche دونك ها هو لا سوليسيون ديال هاد لي زيماج كاملين نتايا خليت لكم لو شون فاست ولا ليبر باش شاكان دو فو يعطي تيتر ليماج داكور واحد لو تيتر كي كونفيان ليماج ولا كيمشي باراليلمون مع ليماج مع لو كونتوني ليماج داكور نتوما تبارك الله خدمنا هادشي في ليكو وصلنا تبارك الله للمستوى اننا كنعرفوا لي مون ديال او لي فوكابولير ديال لا نوفيل بوليسيير تري بيان on a maîtrisé quand même plusieurs mots d'abord ندوزو لو تكست ديال لا سيتوياسيون فينال داكور تبعوا معايا في المانيوال سكولير ديالكم كل واحد يحط المانيوال سكولير ديالهم كما عادتكم قلت لكم حطوا المانيوال سكولير هذه ماشي عطله هذه فتره ديال العمل والاجتهاد دونك لا نوي دو فامبير arrivé devant l'appartement Fred dit chez moi je pense que vous ne verrez rien donc vous ne verrez rien c'est le verbe avoir le verbe voir au futur j'aime vivre dans le noir en plus, je n'ai plus d'électricité. Il n'y a donc pas de lumière. Donc, arrivé devant l'appartement de Fred, donc, je connais l'appartement de Fred, c'est l'inspecteur Justin et l'agent Garé, ou la Garé. حسب كل مرة في l'histoire شنو كيكتبوا لنا Garé مرة Garé. شنو قال لهم هاد فريد؟ Chez moi, je pense que vous ne verrez rien. ما غادي تشوفوا والو. علاش؟ جي vivre dans le noir. أنا كيعجبني نعيش في الظلام. Et en plus, je n'ai plus d'électricité. أنا ما كنبغيش غير نعيش في الظلام. أنا أصلا ما عنديش l'électricité هو الضوء. Il n'y a pas donc de lumière. ما كاينش الضوء. Tu as raison, Garé. As-tu des lampes? Donc قال له عندك الحق. Garé, tu as des lampes? Qui pose la question ici? C'est Justin. كيقول له واش عندك les lampes à Garé? Oui, il y en a dans le coffre de ma voiture. Vous voulez que j'aille les chercher? واش تبغيني نمشي نقلب عليهم راه كاينين في الكوفر دو ما فواتور نو جو في الي موا ميم شنو قال له جوستا لا ما تمشي انا غادي نمشي نقلب عليهم موا ميم l'inspecteur Justin les mains dans les poches se dirigea vers la voiture de Gary ouvrait le coffre. Il trouva les lampes qu'elle cherchait. Donc l'inspecteur Justin, les mains dans les poches, se dirigea vers la voiture de Gary, l'automobile de Gary, ouvrit le coffre, il trouva les lampes qu'elle cherchait. Donc هنايا عندنا الباسي سامبل هضرنا على لي طون دو ريسي وقلنا لو سي لو باسي سامبل اي لامبارفي وملي كيكونوا عندنا بليزيور زيفينمون سكسيسيف كونجيغيو او باسي سامبل دونك هنايا عندنا اوفري تروفا باسي سامبل كي شيرشي لامبارفي ليسيا ماشينالمون جربهم يعني ليسيا ماشينالمون كيقلب هذاك لي لامب اللي لقى يعني كيسييهم. C'est alors que les faisceaux éclairement quelque chose de rouge. Donc, تما شاف بان له شي faisceau شي حاجة حمراء rouge. Il plongea sa main donc دخل يدو مزيان باش يقلب plongea sa main donc et
ressorti des seringues et un sac plein de sang. شنو خرج؟ واحد لي سeringues هما لي باري الشوكات. خرج داك الشوكات اللي باري الحقن. Donc des seringues et un sac plein de sang. وصاك عامر داك ميكا ساك عامرة بلو sang. Oh non, ce serait Gary le vampire. هنايا ce serait تعقلوا على serait عاد قريناها الكونديسيونيل بريزون. Donc condition اللي كنستعملو في l'hypothèse ou bien في les conditions pour mettre une phrase aux conditions. Ce serait Gary le vampire. wesh Gary يقدر يكون هو الفامبير. هنايا عندنا point d'exclamation. donc هنايا il exprime des émotions احاسيس ديالو. mon dieu dès que j'ai laissé Fred avec Gary. oh mon dieu الهي تركته فريد افيك غاري. هاد فريد هو شي واحد خدام معاهم بيرسوناج ثالث جابوه. الخطا اللي داروا هنايا ما عطاوناش دي زانديس وما وصفوناش دي ديسكريبسيون وما قالولناش لو رول دو فريد. داكور il courait et arriva juste à temps. مشى كيجري وصل حتى الوقت. غاري allait étrangler le pauvre فريد. لقى بان غاري étrangler. شنو هي étrangler؟ étouffé كيخنق لو pauvre فريد. stop cria-t-il, c'est toi le vampire? wesh انت هو لو فامبير. عاد كيسولو جوستان سي كلير ديجا راه باينه. وي قال له انا وي et j'adore le sang وكان اعشق الدماء. Gary se précipita sur l'inspecteur Justin qui eut juste le temps d'allumer sa lampe. donc Gary نقز على جوستان. دونك جوستان شنو كان عنده الوقت؟ يلا الومي سا لامب. دونك ما كنقولش اوفري لا لامب، ديما تنقولها لكم الومي سا لامب، يشعل داك لامب. et la idée de la diriger vers les yeux de l'agent وشعلها في العينين ديال غاري. ce dernier une fois paralysé étonné choqué تشلل. يعني منين دار له الضوء في عينه تشلل. هادشي اللي كيقولوا يعني حتى في لي فيلم اللي كنشوفوهم ديال لي فامبير تيكونوا تيخافوا من الضوء بزاف. il peut le menotter. donc قدر انه يدير له المينوت et appeler le poste de police وعيط لي بوليس et fait Gary tuer sa victime le vider de son sang. donc شنو كيدير هاد غاري؟ تيشد لي فيكتيم ديالو et vider de son sang كيخويهم من الدم على دو سورانغ بواحد الشوكات afin de mettre les enquêteurs sur de fausses pistes وباش كيدير المحققين على الطريق الخطأ. يعني اجون غاري اللي كان عامل وكان حتى هو parmi les enquêteurs ديال هاد القضيه. شنو لاحظنا؟ انه ديجا هو لو كريمينال وما كانش كاع سوسبي، ما كانوش كيشكو فيه. donc l'agent Gary a été condamné à 25 ans de prison. d'accord تحكم ب25 سنه د الحبس. لا نوي دو فامبير دو جوهان إليتش. وهكا كنكونوا سالينا نوتر